توهان جو سواگت آهي سنڌي ٻولي اوطاق ۾. اڄ اسان ڪجهه سنڌي ڪويتا جي باري ۾ ڳالهائينداسين ۽ هي پهرين ڪوشش آهي، اڳيان هوپفلي وڌيڪ ٿيندو. توهان سڀني جو سواگت آهي جيڪي به جوائن ٿيا آهيو. ۽ مان پهرين سامي جي باري ۾ ڪجهه ڳالهائيندس ۽ پوء ان جا ست اٺ بيت آهن جيڪي اهي پڙهندس ۽ پوء جيڪڏهن ڪنهن کي سوال جواب هوندو ته ڪبو. وري پوء اڳيان سچل جا ڪجهه بلڪل ٿورا تمام بيت پڙهندس ۽ ان کان پوء ٻه ٽي جديد ماڊرن جيڪي هن وقت هلي رهيا آهن اهي پڙهندس. ته ڪوشش اها آهي ته ماڻهن تائين سنڌي ڪنن تائين سنڌي ٻولي پهچي. سامي جيڪو آهي شاهه سچل سامي جي جيڪا ترمورتي چوندا آهيون اسان سنڌي شاعريء جي، جيڪي اسان جا پايونيئرس آهن سنڌي پوئٽري جا، انهن کان پهرين به ٿيا آهن. ايڪچوئلي قاضي قادن کي پهريون پوئٽ ڳڻيو ويندو آهي سنڌيء جو. ته سامي 1743 ۾ ڄائو ۽ 1850 ۾ چالاڻو ڪري ويو اهو چيو ويندو آهي. حالانڪه ان ۾ رينج آهي، ڇاڪاڻ ته پڪي خبر ناهي ته انهن جي عمر 107 سال جيئن هتي ڏيکاريل هئي يا 92 سال رينج آهي، ته پر ڪافي لمبي زندگي سامي رهيا. سامي اکر ايڪچوئلي سنڌيء ۾ جيڪو آهي اهو سامي اکر جيڪو ٿيندو آهي هندي سنسڪرت ۾ ان جو ئي هڪ شارٽ فارم آهي. سواميء مان سامي ٿي ويو آهي. ۽ سامي چين راء بچومل، بچومل جيڪو هيو ان جو پتا اهو واپاري هو، شڪارپور ۾ وڏو انهن جو بزنس هو ۽ چين راء بچومل سامي به پاڻ بزنس ۾ هو، گرهستي هو ۽ ان جي اولاد هئي، گهنشام داس ڪري ان جو پٽ هيو، جنهن ئي ايڪچوئلي اهي ان جا جيڪي بيت لکيل هئا اهي هڪ مٽڪي ۾ وجهندو ويندو هو چين راء بچومل ۽ اهي ڪنهن نموني سانڍجي ويا ۽ ان کان پوء ڪجهه ماڻهن جي ڏاڍي وڏي محنت سان اهي اڄ تائين اسان تي پهتا آهن ۽ اسان کي انهن جو شروعات ۾ شڪر ڪرڻ کپي. ڪجهه اسڪالرس محنت ڪري اهي سڀ سانڍي ڪري بيت ۽ دوها ۽ ڪويتائون اسان تائين پهچايون آهن. شلوڪ آهن، ڇاڪاڻ ته ان کي شلوڪ انهي ڪري واپريندا آهن جاني جنرلي ساميء جي لاء، ڇو جو هن کي ويدن جي واڻي ڪري سنڌي ان ۾ سنڌيء ۾ ٻڌائي، ته ان ڪري ويدن ۾ شلوڪ ٿيندا آهن ۽ ساميء سنڌيء ۾ ويدن جي واڻي سڻائي ته لڳ ڀڳ ان سان اکر جيڪو آهي، لفظ جيڪو آهي شلوڪ ڪنيڪٽ ٿي ويو. لڳ ڀڳ اڌ جيون شڪارپور ۾، اڌ جيون امرتسر ۾ رهيا سامي ۽ جيڪو انهن جو پوئٽري آهي موسٽلي اها انهن امرتسر ۾ ڪمپوز ڪئي ۽ ان ۾ اها اها لکيل به گرمکي اسڪرپٽ ۾ آهي. ساميء جي پوئٽري توهان جڏهن پڙهندا ته توهان کي محسوس ٿيندو ته هو هڪ وڏو اسڪالر هو، هن کي ويدن جو ناليج هيو ۽ ٻيا به هن اسٽڊي ڪيا هئا گهڻئي ڪتاب ۽ ان جو ناليج ان ۾ گهڻو ڪجهه آهي، اهو ان مان ثابت ٿئي ٿو جيڪڏهن ماڻهو پڙهي ته. ۽ هي دور هو جيڪو سورهين، سترهين، ارڙهين، اڻويهين صدي جيڪو آهي، ڀارت ۾ هڪ ڀڳتي مارگ جو دور هليو هيو ۽ ان جو اثر به ساميء جي ان تي ڪويتا تي آهي. ۽ جيڪو مان اڳيان ڪوٽ ڪندس هاڻي، لال سنگهه اجواڻي جيڪو هڪ پروفيسر هو جنهن وڏو ڪم ڪيو آهي اسان جي سنڌي ٻوليء ۾ لٽريچر لکڻ تي، ان ۾ سمجهائي ٿو ڀئي ان جو ڪانٽيڪسٽ ڇا آهي، ڇاڪاڻ ته پوئٽري کي سمجهڻ لاء ڪنهن جي به ان جي ان وقت سماج کي سمجهڻ به ضروري آهي، ته اهو ٿوري ۾ مان بيان ڪندس هاڻي. ساميء جو گرو هو سامي مينگهراج، اهو ان کي پنهنجو گرو مڃيندو هو. ۽ هي جيڪو آهي ڪتاب آهي جنهن مان مان پڙهي رهندو پڙهندس، هي 1955 ۾ پبلش ٿيو سنڌي ساهتيه اڪيڊمي دلي مان ۽ پروفيسر ان جو رائٽر آهي professor Bhojraj Hotchand Nagrani, B H Nagrani, تمام وڏو پروفيسر هو ۽ ليکڪ هيو. ۽ مان جوڙي ڪري هي رکيو آهي سامهون توهان جي هڪ اسڪين ڪاپيء جو. هي ايڪچوئلي آهي لال سنگهه اجواڻي جو جيڪو پرولاگ لکيل آهي نه ان ۾ ڪتاب جو، ان جو هڪ شارٽ آهي ۽ هن ۾ اهو سمجهائي ٿو جيڪي جنهن کي ٿوري به سمجهه ۾ ايندي هوندي عربي سنڌي، پر هن ۾ جيڪو ڏيکاريان ٿو پيو هتي اهو اهو ٿو ڏيکارڻ چاهي ته هتي اهو ٿو ڏيکارڻ چاهي ته ڀائي شاهه سچل ۽ سامي جيڪي هئا اهي ان دور جا هئا ڪوي جڏهن ڀارت ۾ تلسيداس، ميرا، سنت ڪبير، گرو نانڪ اهي ٿيا ته اهو ڀڳتي جو هڪڙو ماحول پيدا ٿيو هو جيڪو هن اجواڻي ۽ هڪڙو ٻيو آهي اڏواڻي ڪري ٻيو هيو رائٽر، انهن جو چوڻ اهو ته ڀائي جيئن يورپ ۾ رينيسان ٿيو اچو پندرهين سورهين صدي ۾ جيڪو اٽاليء ۾ شروع ٿيو ۽ پوء لاسٽ ۾ اچي ڪري انگلنڊ ۾ پهتو، جنهن جي ڪري ان وقت جيڪو شيڪسپيئر آهي يا ملٽن آهي يا ٻيا پوئٽس ٿيا وڏا شيلي وغيره، ته اهو ان جو رينيسان جو هڪ پيريڊ هو جيڪو ڪيپچر ٿيو يورپ جي لٽريچر ۾، خاص ڪري انگلش لٽريچر ۾ ان جو وڏو وڏو اثر اڄ تائين آهي. ته ان سان ڪمپيريزن ڪري ۽ ٻڌايو آهي انهن هن آٿر به ۽ ان کان پهرين ٻيا به ته ڀائي ڀارت ۾ جيڪو شالو ٿيو سنت تلسي داس، ميران، ڪبير، اهو سنڌ ۾ پهچندي پهچندي سترهين ارڙهين صدي ٿي وئي. ۽ جيئن هو نيڪسٽ سلائيڊ تي مان هاڻي ڪوٽ ڪندس، پڙهندس باقاعدي جيڪو هي لال سنگهه آجواڻي لکيو آهي، هي مان ڪوٽ ٿو ڪيان اجواڻي کي. مون ساميء جا شلوڪ نازڪ چپن مان تلسي، ميران، سور، هتي سورداس آهي، سور، ڪبير ۽ گروء جي واڻيء سان گڏ گڏ گڏوگڏ ٻڌا آهن ۽ مون کي ڏسڻ ۾ آيو آهي ته سڀ هڪ ئي هار جا گل آهن، هڪ ئي مالا جا موتي آهن. البت گلن گلن جي رنگ ۽ بوء، بوء معنيٰ خوشبو، بناوت ۽ سجاوٽ ۾ فرق آهي. فرق آهي ۽ موتين ۾ به آب ۽ قد جو تفاوت مڙئي آهي. پر مخلتف مختلف گل هڪ ئي سڳنڌي هار ۾ پرتيل آهن ۽ نموني نموني جا موتي هڪ ئي مالا کي زيب بخشي رهيا آهن معنيٰ هڪ شوڀا بخشي رهيا آهن. سنت ڪوي دور جو ذڪر ڪندي مون پهرين ئي ڌيان ڇڪايو آهي، هي جيڪو پهرين هنن لکيو آهي ٻه پيج پهرين ان جي طرف ٿو ٻڌائي، سنت ڪوي دور جي ذڪر ڪندي مون پهرين ئي ڌيان ڇڪايو آهي ته پندرهين سورهين صديء ۾ جي پرم پرش ۽ سنت هند ۾ پرگٽ ٿيا ۽ ارڙهين صديء ۾ اهي سنڌ ۾، جن جي مڌر واڻي جنتا جي تتل هردي تي ڇنڊو وڌو ۽ انهن جو من نيو پرينء جي پار ڏي. سي نڪي خالص هندو هئا نه نج مومن. ته هي هتي مان پورو ٿو ڪيان اهو ڪوٽيشن ته اهو ٻڌائڻ ٿو چاهي ته ڀئي اهو ڪانٽيڪسٽ ڇا هو ان جو پيريڊ جو. ۽ نيڪسٽ سلائيڊ تي مان هي ست بيتن جو شارٽ کنيو آهي پر مان هي پڙهندس ته توهان کي پڙهڻ جي ضرورت ڪونهي، جيڪڏهن پڙهي سگهو ٿا ته ضرور انجواء ڪيو. ته هاڻي هي جيڪو جيڪو ڪتاب هن وقت آهي منهنجي هٿ ۾ ساميء جا سلوڪ، ان ۾ جيڪو انهن آرگنائز ڪيو آهي ڪتاب کي اهو هڪ الڳ الڳ چيپٽرس ۾ ڪيل آهي ۽ چيپٽرس ۾ به جيئن آهي مايا، فقير، اويديا اهڙي قسم جا نالا آهن. ان ۾ اهو به ڏنل آهي ته ڀئي مايا وري بريڪيٽ ۾ لکيل آهي الف، اي، ته اهو جڏهن ڪتاب جو توهان پرولاگ پڙهو ته ان ۾ خبر پوي ٿي ته سامي ڪافي لمبي عرصي تائين لکيو، معنيٰ سمجهو پنهنجي جيون جا 50، 60، 70 سال انهن لکيو ته جيئن ماڻهو وڏو ٿئي ٿو ته ايوالو ٿئي ٿي ان جي ٿنڪنگ، ويچار، ته ان جو لکڻ جو طريقو به بدلجي ٿو ته الف ۾ هنن ائين چيو آهي پر جيڪي بيت هنن الف ۾ رکيا آهن شلوڪ اهي ان جي زندگيء جي اڳئين پاسي جا آهن، معنيٰ جڏهن هو رليٽولي ينگر هئا، ۽ جيڪي وڌيڪ پوء لکيل آهن زندگيء ۾ ڀائي جڏهن هن کي وڏو آزمودو ٿيو ته مان سمجهان ٿو عمر جي حساب سان لکيل هوندو اهو اکر، ته اهي وري انهن چيپٽر کي ٻه نالو ڏنو آهي، مايا الف، مايا ب، ۽ مان خود ڪوشش پيو ٿو ڪيان ڪمپيئر ڪرڻ جو ڀئي مايا الف ۽ مايا ب ۾ جيڪي شعر آهن، ڪويتائون آهن يا شلوڪ آهن انهن ۾ ڪوئي لينگويج ۾ ايڏو وڏو فرق آهي ڇا؟ حالانڪه مان ڏاڍي اسٽڊي نه ڪئي آهي پر مون کي ٿورو فرق لڳو آهي. هاڻي مان هي پهريون نمبر پڙهي رهيو آهيان، فرسٽ نمبر، هي بيت هي شلوڪ آهي. اڻ هوندي اڻ هوندي اڻ هوندي you can see that I hope you can see the cursor red circle اڻ هوندي بازي تنهنجي ڪري سڌ ٿي اڻ هوندي بازي تنهنجي ڪري سڌ ٿي ڪلپت جي ڪلنڪ سان سامي تو ساجي ڪڍين پائنجي پاڻهي، ڪڍين پنهنجي پاڻهي، ٿو منٿ موٿاجي، هتي تا لکيل آهي پر I think اها ٽائپنگ ايرر آهي، هتي موٿاجي هئڻ کپي. ٿو منٿ موٿاجي، رڙي ٿئين راضي، پٽ ڏيئي تون پاڻ کي. هاڻي هن ۾ ٻه ٽي اکر ڏکيا آهن، جيئن اڻ هوندي بازي، بازي معنيٰ راند يا کيل، تنهنجي ڪري سڌ ٿي ته اهو معنيٰ هڪ ڪاسموس کي ڪريئيٽ ڪرڻ واري جي رچنا ڪرڻ واري کي چئي رهيو آهي ڀائي هڪ نه ٿيڻ واري راند تو پنهنجي پاڻ ڪريئيٽ ڪئي آهي ۽ ڪلپت ڪلنڪ سان معنيٰ ان کي جيڪو اميجنري جنهن کي مايا چئون ٿا ڪلپت ڪلنڪ سان اميجنري هڪ سنسار ڪريئيٽ ڪيو آهي سامي تو ساجي ساجي معنيٰ ٺاهڻ يا سينگارڻ يا تيار ڪرڻ سامي تو ساجي ڪڍين پنهنجي پاڻ ئي ٿو منٿ موٿاجي معنيٰ هو پنهنجو پاڻ کي ئي ٿو ايزار معنيٰ چئبو آهي ڀئي رڪويسٽ ڪري ارضي ڪري هڪڙو اکر آهي سنڌيء ۾ رڪويسٽ جو ته اهو منٿ ٿو ڪري پاڻ کي ۽ رڙي ٿئين راضي پٽ ڏيئي تون پاڻ کي معنيٰ پاڻ کي هڪ روپ ڏنئي. پٽ معنيٰ روپ. پٽ جا ٻه اکر معنيٰ ٿيندا آهن. هڪ پٽ معنيٰ گهونگهٽ، ڍڪڻ، ڪپڙو ۽ ٻيو ٿيندو آهي پٽ معنيٰ روپ، آڪار. ته رڙي ٿئين معنيٰ پاڻ کي هڪ اميجنري ڪاسموس ڪريئيٽ ڪري مايا سان ۽ پاڻ کي ڏسي ڪري خوش ٿو ٿئين. ائين ان جو چوڻ جو مطلب منهنجي حساب سان. اڻ هوندي بازي تنهنجي ڪري سڌ ٿي. ڪلپت جي ڪلنڪ سان سامي تو ساجهي، ڪڍين پنهنجي پاڻهي ٿو منٿ موٿاجي، رڙي ٿئين راضي پٽ ڏيئي تون پاڻ کي. هاڻي مان ٻيو نمبر ٿو پڙهان. ڌرين ڪوهه پيار، سامي مايا موهه سان. ڌرين ڪوهه پيار، سامي مايا موهه سان، هي ڪويسچن مارڪ آهي. اٿي سڀ اوديا سندو، اڻ هوندو اسرار. جيئن نانگ نوڙيء ۾، سپني ۾ سنسار. ڪر نه جيء جي خوار، ڪر نه جيء جيء، ڪر نه جيء خوار، مرگ ترشنا جي جل ۾. هن ۾ فرسٽ جيڪا لائن آهي ڌرين ڪوهه پيار، ڌرين معنيٰ معنيٰ رکڻ، ڪوهه پيار ڇو ڇو پيار ٿو ڪرين پيو مايا موهه سان. هتي ڪوهه جيڪو اکر آهي اهو آهي معنيٰ ڀائي ڇو ڇا لاء. هونء ته ڪوهه معنيٰ ٻه ميل ڊسٽنس به ٿيندو آهي، اهو ڪوس مان نڪتل آهي ڪوهه، ڀئي ڇو ڇا لاء. ڌرين ڇو پيار معنيٰ ڇو مايا سان پيار ٿو ڪرين. اٿي سڀ وديا اڻ هوندو اسرار، اسرار معنيٰ ڳجهه يا سيڪريٽ جيڪو نه سمجهه ۾ اچي ڳالهه. جيئن نانگ نوڙيء ۾ سپني ۾ سنسار. هاڻي اها جيڪا ٽين لائين آهي اها سڌي سنئين ويدانت جي لائين آهي جيڪا آدي شنڪراچاريه به ويدانت ۾ سمجهائڻ لاء جيڪو اوديا يا مايا جو ڪانسيپٽ سمجهائڻ لاء اهو ڏاڍو يوز ٿيل آهي اپنشدن ۾. جيئن نانگ نوڙيء ۾ سپني ۾ سنسار. ڀئي اسان نوڙيء کي نانگ سمجهندا آهيون ۽ ان کي سچ سمجهي ڪري پوء ڏڪي ويندا آهيون ته ان قسم جو آهي. ۽ ساڳيو ئي هيٺان ميٽافور به اچي ٿو ٻئي لائين ۾، ڪر نه جيء خوار، پنهنجو پاڻ کي پريشان نه ڪر، مرگ ترشنا جي جل ۾، اهو سيلف ايڪسپلينٽري آهي هوپ جيڪو مرگ ترشنا جو ڪانسيپٽ آهي. ته هي آهي ٻيو نمبر. ۽ ٽيون نمبر جيڪو آهي هن ۾ رپيٽيشن ڪافي آهي، توهان ڏسندا هاڻي مان جيئن ٻڌائيندس ته مايا ڀلائي وڌو جيء ڀرم ۾، اڻ هوندي درياء ۾ غوطا نت کائي، سامي ڏسي ڪين ڪي، منهن مڙهيء ۾ پائي، ستگر جي جاڳائي ته جاڳي جڙي پاڻ سان. هاڻي هن ۾ اگين ساڳيو ئي مايا جو ڪنسيپٽ آهي ڀئي ماڻهوء کي منجهائي ٿي ڇڏي پئي پر هي سامي هتي هڪڙو هٽ ڏئي ٿو ڀئي سامي ڏسي ڪين ڪي منهن مڙهيء ۾ پائي معنيٰ مڙهي معنيٰ هونء ته چئبو آهي جهوپڙيء کي پر هن هن وقت جيڪو آهي هن ۾ جيڪو مون کي لڳي ٿو يوز ٿيل آهي جسم يا پنهنجو پاڻ ۾ جھاتي پائڻ لاء جيئن چئبو آهي پنهنجي اندر ۾ look inside you kind of concept آهي. سامي ڏسي ڪي نه ڪي منهن مڙهيء ۾ پائي ست گر جاڳائي ته جاڳي جڙي پاڻ سان معنيٰ پوء پاڻ کي سڃاڻي سگهي ٿو. چوٿون نمبر آهي مايا ڀلائي وڌو جيء ڀرم ۾ ڏسو رپيٽ ٿئي ٿو هي ٿرڊ ۾ به هيو ۽ چوٿين ۾ به ٿو اچي مايا ڀلائي وڌو جيء ڀرم ۾ پاڻ پنهنجو پاڻ ۾ ويٺو وڃائي سپني ۾ سامي چئي، ڪوٽ جنم پائي، اوديا پٽ لاهي، جاڳي جاڳي ڏسي ڪين ڪي. رپيٽيڊ ميسيج آ پر بيوٽيفولي پريزنٽيڊ آهي، مايا ڀلائي وڌو آهي، پاڻ پنهنجو پاڻ ۾ ويٺو وڃائي، پاڻ ۾ ئي وڃائي ڇڏيو آهي. سپني ۾ سامي چئي، ڪوٽ جنم پائي، ڪوٽ معنيٰ هتي ڪروڙ، ڪوٽي ڪوٽي پرڻام چوندا آهيون يا ڪوٽ جنم پائي، اويڌيا پٽ لاهي، معنيٰ اويڌيا جو جيڪو پردو آهي اهو جيستائين هٽائي سگهبو، هٽائي تڏهن ئي پاڻ کي هو جاڳي ڪري ڏسي سگهندو ڀئي ان جو اصلي روپ ڇا آهي، ڪهڙي قسم جي منهنجي حساب سان معنيٰ آهي. وري پنجون، مايا ڀلائي وڌو جيو ڀرم ۾، پاڻ پنهنجو پان ۾، پاڻ پنهنجو پاڻ ۾، ويٺو وڃائي، اهي ٻئي رپيٽ ٿيا ٻئي آهن جيڪي. اڻ هوندي درياء ۾ غوطا نت کائي، منهن مڙهيء ۾ پائي، سامي ڏسي ڪي نه ڪي. هي ساڳيو ئي واپس ٿو اچي هتي. جسٽ چوان ته هن ڪتاب ۾ لڳ ڀڳ 3500 شلوڪ آهن ساميء جا. مايا، هي ڇهون نمبر، مايا ڀلائي ودا جيء ڀرم ۾، سامي ڏسي ڪونه ڪو، منهن مڙهيء ۾ پائي، جنهن کي اويديا ننڊ مون ستگر جاڳائي، سو ويهي وڄائي نغارو نرٻاڻ جو. ۽ ساڳيو ئي ميسيج آهي پر چئي ٿو ڀئي جڏهن جنهن کي اويديا ننڊ مون ستگر جاڳائي، معنيٰ هتي اڳ گروء جي مهما ڏاڍي ايندي آهي ساميء جي شلوڪن ۾، ته گرو جڏهن جاڳائي ته سو ويهي وڄائي نغارو، نغارو معنيٰ بيوگل، نرٻاڻ جو، هي سنسڪرت اکر جيڪو نرواڻ آهي ان کي سنڌيء ۾ نرٻاڻ چيل آهي. مايا ڀلائي ودا جيء ڀرم ۾، سامي ڏسي ڪونه ڪو، منهن مڙهيء ۾ پائي، جنهن کي اويديا ننڊ مون، هي بيوٽيفل سنڌي آهي هيء، اسان چوندا آهيون جنرلي ڀئي ننڊ مان، پر هتي هڪ مٺاس آهي، جنهن کي اويديا ننڊ مون، مون اکر هتي واپريل آهي، لفظ واپريل آهي. ست گر جاڳائي، سو ويهي وڄائي، نغارو نرٻاڻ جو. ۽ ستون نمبر، مايا ڀلائي، ودا جيء جهان جا، نانا روپ رچي ڪري، ويٺا ٺٺ ٺاهي، پاڻو واڻو مت کي، سڀڪو وڏائي، منهن مڙهيء ۾ پائي، سامي ڏسي ڪو نه ڪو. ۽ هتي ساڳيو ئي نموني چئي ٿو ڀئي مايا الڳ الڳ روپ ڏيکاري ٿي پنهنجا ۽ ماڻهو ان ۾ ڀلجي ٿا پون پاڻ ۾ پاڻو واتو مت کي معنيٰ ماڻهو مد ۾ اچي ٿا وڃن اهنڪار ۾ اچي ٿا وڃن ۽ سڀ ڪو پاڻ کي وڏائي ٿو پيو پر پنهنجي اندر ۾ ڪوئي جاڪي نٿو ڏسي پيو ڀئي ان جو اصلي روپ ڇا آهي ته هي ست آهن جيڪي مون پڙهيا. No, just wanted to understand, are these under certain categories, how they've been written out, like whatever you recited just now, are they part of, like, if it's a beginning, then is there a heading to it? What is it about? Or what is the any category to which it is attributed? Yeah, actually, if you see, the book has got an index at the in the beginning, and they have headings, like it's a content list, and they are basically titles, words like Maya, Avidya, Murak, Agyani. So it is part in three parts. The book is in three parts. First part is about Maya, Avidya, Murak, Agyani, Vesasi, Bhavna. Then part 2 is about Sadhu Mahima, about sadhus and their character, Ishwar ji Mahima, Gurmukh ji Mahima, Sat Sangat ji Mahima, اهڙي نموني. ۽ ٽيون جيڪو آهي, it is more about values, I feel, or جيئن مان توهان کي ٻڌايان هيڊنگ ڀڳتي، سڪ، پريم، نيهي معنيٰ هيوملٽي، محبت، عشق، سهاڳڻ، اهڙي نموني ٽن پارٽس ۾ هي ورهايل آهي. اينڊ is the هي جو سنڌي آهي هي ڪڏهن ڪڏهن ڏکيائي آهي، ڊفيڪلٽ ٽو انڊرسٽينڊ. ها. Is a particular reason to it? Is it like attributed to a particular region or a locality, or how different it is from a colloquial Hindi or like Sindhi spoken in at home? مون کي لڳي ٿو هي سنڌي آهي ارڙهين صديء جي، معنيٰ we are talking about 250 years ago. ته ان وقت جيڪا عام سنڌي هلندي هوندي سنڌ ۾ پنجاب علائقي ۾، ان ۾ هي جيڪا ووڪيبلري آهي اها هلي ٿي ۽ هن ۾ گهڻا جيڪي اکر آهن اهي سنڌيء ۾ جيڪي سنسڪرت مان آيل آهن اهي اکر لفظ آهن ۽ ڪجهه ڪجهه ترڪي جا به آهن، ڇاڪاڻ تان ڏٺو هوندو صوفي مت ۾ به ڪافي پوئٽري جيڪا آئي، ايون گرو گرنٿ صاحب ۾ ترڪش ورڊس آهن. عربڪ ورڊس آهن، فارسي ورڊس آهن ۽ سنسڪرت وارا آهن، موسٽلي سنسڪرت وارا آهن. جيئن سنڌي موسٽلي سنسڪرت ڀاشا آهي، سنسڪرت مان نڪتل آهي ته لڳ ڀڳ 90% اکر لفظ جيڪي آهن سنڌيء ۾ سنسڪرت جا آهن. پر ان وقت اهڙي نموني ڳالهايو ويندو هو يا ڪوهو اکر آهي جيڪو اسان هارڊلي واپريندا آهيون هاڻي ڪوهه معنيٰ ڇو، ڀئي اسان هاڻي اهو ڇو ٿا واپريون پيا، ته اهو ان وقت جي ڀاشا جي حساب سان منهنجي حساب سان. Thank you so much. Sorry for wearing you away. Perfectly fine. Perfectly fine. هي هاڻي سچل سرمس جو اگين ويري بريفلي سچل جي جيڪا لائف آهي ڏسو ته هن ۾ ٽائيم جيڪو آهي هي اوورليپ وٿ پنهنجو سامي سان the ور ڪنٽيمپرريز معنيٰ ايڪچولي سچل سائين پنهنجي شاهه عبداللطيف سان گڏيو هو ۽ شاهه عبداللطيف ان کي پنهنجي ٽائيم ۾ ڊڪليئر ڪيو هو ڀائي he is my kind of a poetic follow poetic inheritor ۽ اهو منهنجي ميسيج کي اڳيان کڻي ويندو. حالانڪه جڏهن سامي نوين سال جو هو جڏهن شاهه عبداللطيف گذاري ويو ته انهن جي ملاقات ڪون ٿي پر هي ڪنٽيمپرري هئا ۽ سچل جي چاهي جي لاء چيو ويندو آهي ان کي ڪيريڪٽرائز ڪرڻ ان کي ڪنهن ڪيٽيگري ۾ رکڻ ڏاڍو ڏکيو آهي ۽ ان جي جيڪا پوئٽري آهي اها الڳ الڳ وشين تي آهي. هو سنڌيء ۾ به لکندو هو، فارسيء ۾ لکندو هو، سرائڪيء ۾ لکندو هو، پنجابيء ۾ لکندو هو ۽ هڪ زبردست قسم جو شاعر هو جنهن جو جنهن کي چئبو آهي نه انل حق جو نعرو ڏيڻ وارو سنڌيء ۾ اهو سچل سرمست آهي ته ان جا مان تمام ٿورا ٻه ٽي بيت خالي پڙهڻ چاهيندس وقت جي حساب سان. ننگهڙا نماڻيندا، جيوين تيوين پالڻا. ڏاڍو سٺو آهي، سنت ڪنور رام به ڳايل آهي هن جو ڳايو آهي اهو ۽ هي به ڏاڍو سٺو ڀڄن ڪري ڳايو ويندو آهي سنڌيء ۾. آن ٻانهي تون سائين، پاتم پاند ڳچيء ڳل ڪپڙو. هي جيڪو ليٽلي جيڪو تمام وڏو هٽ ٿيو هو گهنشام واسواڻي جو ڳايو آهي، توهان کي يوٽيوب تي ملندو. بيوٽيفل ڪمپوزيشن آهي آن ٻانهي تون سائين پاتم پاند ڳچيء ڳل ڪپڙو ۽ ان جي جيڪا آهي انگلش ۾ ميننگ آهي I am your slave as a token of tying scarf around my neck I surrender to you. هي جيڪو آهي ديوناگري ۾ ۽ هي سڳو ان سنڌيء ۾ ڪنهن معنيٰ ڪئي آهي مان تنهنجي داسي آهيان. سچل ۾ جيڪو آهي نه ان ۾ اسان هاڻي ڏٺوسين ساميء جو به ٻه چيپٽر هئا جيڪي نيهي تي لکيل هئا. نيهي نهٺائي Humility جيڪو آهي سنڌيء جي پوئٽري ۾ جام آهي شاهه سچل ۽ ساميء جي ته اهو هڪ ايڏو بيوٽيفلي بيان ڪيل آهي جيئن آئون ٻانهي تون سائين پاتم پاند ڳچي ڳل ڪپڙو ٻڌڻ ۾ ايڏو مزو ٿو اچي ۽ ان ۾ جيڪا نهٺائي ڏسڻ اچي ٿي پئي جيڪا اهو تمام بيوٽيفل آهي. هاڻي هي جيڪا آهن ٻه مون کي ڏاڍا وڻندا آهن سچل جا. حدين وڃي هر ڪو لاحد وڃي پير، سچو سو فقير جو حد لاحد لنگهي وڃي. هي ايون عابده پروين به ڳايو آهي. حدين وڃي هر ڪو لاحد وڃي پير، سچو سو فقير جو حد لاحد لنگهي وڃي. Everyone goes up to limits, it is only a seer who goes beyond a limit. Sachu, that one is only faqir who merges into limitless. Beautiful translation also. ۽ مذهبن ملڪ ۾ ماڻهو منجهايا، شيخي پيري بزرگي بيحد بلايا. ڪي نمازون نوڙي پڙهن ڪن مندر وسايا، اوڏو ڪي نه آيا عقل وارا عشق کي. It's such a beautiful هڪ قسم جو دڙڪو ٿو ڏي پيو جيڪي ڏيکاء ڪرڻ لاء مذهب جو يا رليجن جو يوز ڪرن ٿا انهن جي لاء. هڪ ڀيرو مان وري پڙهندس ڇا مون کي تمام وڻندو آهي. مذهبن ملڪ ۾ ماڻهو منجهايا، شيخي پيري بزرگي بيحد بلايا، ڪي نمازون نوڙي پڙهن ڪن مندر وسايا، اوڏو ڪي نه آيا عقل وارا عشق کي. ڌرمن دنيا جي ماڻهن کي منجهايو آهي، شيخين پيرين سياڻن گهڻو گمراهه ڪيو آهي، هاڻ نمازون ٿا پڙهن، ڪين وري مندر آباد ڪيا آهن، پر عقل وارا ماڻهو ڪڏهن به عشق جي ويجهو نه آيا. هتي عشق معنيٰ جيڪو روحاني عشق جنهن کي چيو ويندو آهي سنڌيء ۾ اهو آهي. I am now going to read few two or three contemporary جيڪي آهن. مان رچنا هڪڙي ميگزين نڪرندي آهي پنهنجي ان مان سنڌالاجي مان ۽ ڪافي پراڻي ميگزين آهي لٽريري. For past 45 years this has been published. اڄوڪي تاريخ ۾ ان جو ايڊيٽر مڪيش تلوڪاڻي آهي ۽ الاهي سالن کان سنڌالاجي وارا ئي سنڀالي ويٺا آهن ان کي آديپور ڪڇ ۾. ته ان ۾ جيڪي ڪجهه ڪويتائون ڇپيل آهن ان مان هي مان ٽي سليڪٽ ڪيون آهن. پهريون آهي نظم ڍولڻ راهي ۽ هن پاسي آهي ڪويتا سريتا شرما جي. ته مان هاڻي پهرين ڍولڻ راهي جي نظم ٿو پڙهان. ان جو عنوان آهي، ٽائيٽل آهي ٻڙي، زيرو. ٻڙيء اندر به ڪجهه ڪونهي، ٻڙيء ٻاهر به ڪجهه ڪونهي، ٻڙيء جو سچ ٻڙي آهي. ٻڙي پنهنجي هئڻ جي پاڻ ئي خود ثابتي آهي. ٻڙي ماضي نه مستقبل، ٻڙي هر وقت حال آهي. ٻڙي ٻڙيء جو راز ڄاڻڻ لاء پوي خود کي ٻڙي ٿيڻو، انهيء کان پوء ڪوئي راز، ڪوئي رازدان ناهي، ٻڙيء جو سچ ٻڙي آهي. هڪ دفعو مان وري پڙهان. ٻڙيء اندر به ڪجهه ڪونهي، ٻڙيء ٻاهر به ڪجهه ناهي، ٻڙيء جو سچ ٻڙي آهي، ٻڙي پنهنجي هئڻ جي پاڻ ئي خود ثابتي آهي. ٻڙي ماضي نه مستقبل هي عربڪ ورڊس آهن. فارسي ماضي معنيٰ پاسٽ، مستقبل معنيٰ فيوچر. ٻڙي ماضي نه مستقبل، ٻڙي هر وقت حال آهي. ٻڙيء جو راز ڄاڻڻ لاء ٻڙي پوي خود کي ٻڙي ٿيڻو، انهيء کان پوء ڪوئي راز ڪوئي رازدان ناهي، ٻڙيء جو سچ ٻڙي آهي. مان هي جڏهن پڙهيو ته مون کي ٿورو هن ۾ ٻڌسٽ فلاسافي جي ٽيسٽ آئي، جيڪو شونيواد ڪري هڪڙو اسڪول آف ٿاٽ آهي ٻڌزم ۾، ان جو مون کي هن ۾ ٿورو اثر نظر آيو. هاڻي مان ڪويتا ٿو پڙهان سريتا شرما جي، ٽائيٽل آهي وقت ۽ سفر. وقت جو پکيئڙو اڏامندو ٿو وڃي لڳاتار، بنا ساهي پٽڻ جي، صديون، سال، ڏينهن، کڻ، پل، پل ۽ کڻ هتي جيڪو آهي اهو سنسڪرت جيڪو اکر آهي، اکر لفظ آهي کن يا کشڻ، موومينٽ، ته ان کي سنڌيء ۾ کنيل آهي کڻ، پل وڃن ٿا گذرندا، ان سان گڏ زندگيء جو سفر هلندو ٿو رهي، ڪيترا مقام ٿا اچن، ڪڏهن روشنيء جا جهرمٽ، ڪڏهن ڪاري ٻاٽ، وچ وچ ۾ ٽانڊاڻي جي لاٽ، گذريل وقت جي ياد، ايندڙ جي ايندڙ جي آس، اهي ئي بڻجن ٿا جيئڻ جا آڌار ۽ سڀ سهڻ جي سگهه. ۽ مون کي هن ۾ جيڪي ڪجهه وڻيو ان ۾ آهي ته بيوٽيفل پوئم پر جيڪي سنڌيء جي جيڪا مٺاس آهي جيئن ڪڏهن روشنيء جا جهرمٽ ڪڏهن ڪاري ٻاٽ، ٻاٽ اونداهي رات هجي تمام، وچ وچ ۾ ٽانڊاڻي جي لاٽ ۽ گذريل وقت جي ياد تمام مون کي هي وڻيو جيڪو سنڌيء جو لينگويج جو يوز ڪيل آهي مون کي وڻيو ته هي آهي ڍولڻ راهي ۽ سريتا شرما ۽ آخر ۾ هڪڙي ٻي به آهي هي غزل آهي جنهن جو ليکڪ آهي ڪنهيو ماندو ۽ ڀاء ڀوپال ۾ رهندو آهي. ڇو اجايو بري جي برائي ڪيون، وير دل مان ڪڍي اڄ اچ صفائي ڪيون، ڪا وفا ڪم نه آئي ڪڏهن وقت تي دل چوي ٿي وري بي وفائي ڪيون. سڏ هوائن به ڪنهن کي ڪيو آ ڪڏهين، ڪنهن به آهٽ جي ڇو پٺ ڀرائي ڪيون. ڪوڪ هن پار ٿي پوء ڪوڪ هن پار ٿي پوء پهچي جڏهين. درد سان دوستي ڪجهه سوائي ڪيون. عادتون هڪ ٻئي جون به ٺهڪي اچن جي اندر جي ٽنگن جي سلائي ڪيون. ڪو ته احساس جيڪر اکين ۾ رکون ائين وڙهون ڇو ڀلا جڳ کلائي ڪيون. جڳ کلائي ڪيون. جسم جو سور ڀي ٿو پوي پو وسري وڃي. جسم جو سور ڀي ٿو پو وسري وڃي. باهه جي باهه سان سڪائي ڪيون. روح کي ماندا ڪيڏي ٿي راحت ملي. جي سوارٿ بنا ٿي ڀلائي ڪيون. تمام سٺو مون کي لڳو پڙهي ڪري ۽ هن ۾ جيڪو هي آهي درد سان دوستي ڪجهه سوائي ڪيون. نارملي هي سوائي ڪندا آهيون سنڌيء ۾ جيڏي مهل ماڻهو ڊرنڪ ڪرڻ ويهندا آهن ۽ آخر ۾ چوندا آهن سوائي ڪيون ته هن ڪيڏو سٺي نموني ان کي يوز ڪيو آهي درد سان دوستي ڪجهه سوائي ڪيون. ته هي آهي ڪنهيو ماندو ان جي لکيل غزل.